بسم اللہ الرحمن الرحیم۔ مئے گلیں چاروکاں و السلام علیکم۔ کلاں چہ پیش ما شمئے دیما چیزے منی سبسکرائبرانی واسطہ ما ایر کنی کہ ما ٹائٹل مرچی چی زورگا۔ مرچی ٹائٹل مئے استے معصوم، معصوم انسان کہ آئی سرا یک مشکلے، یک مصیبتے سرا کئے، آ اینگو چاری، آنگو چاری، برزا چاری، جہلا چاری کہ آیا منی مسئلہ ءَ کئے منی واسطہ حل کن۔ دست خالی آں، آئی سرا مصیبت آتا، آنی فریاد کن چاری برے منی مسئلہ کئے حل کن۔ برے درائیں ذاتاں کہ اگر اسلام ءِ تہا ئے تو ترا اسلامی ایمان است، درستاں اللہ پاک مستر ہے۔ آ ضرور یک وسیلہ جوڑ کن۔ ضرور یک انسان دل ءِ تہا محبت، مہر پیدا کن، تئی کارا کن۔ و ہمیشہ انسان ناامید مہ بی۔ انسان وہدے کہ